السلام عليكم الحباب، كراكم لاباس؟ الحمد لله. جيت اليوم نصور لكم واحد الفيديوهات هنايا، حبيت نوري لكم. هنا كرينا واحد الماشينه غير باش نقطعوا هاد الشجرة. شوفوا شحال عالية هادي، عندها واحد 20 متر ولا قريب 30 متر. راهي تبان لكم هنا صغيرة بصح طويلة طويلة بزاف. قصينا منها بصح الفوق عالية بزاف. جبنا كاميونه هنايا spécial، هادو spécial كيما تعدو باش يقطعوها لنا. غادي من بعد نزيد نكمل لكم الفيديو. هيا من بعد الحبابات خليناهم يوجدوا، من بعد نورو لكم شي غادي يكون. هيا حدها. ايوا صغيرة. ايه صغيرة. كما راكم تشوفوا راه شوفوا غير هذه راهي 25 متر، 25 متر راه تركي قلع. شوفوا هنا راني مكبرت لكم الفيديو غير باش تشوفوه. شوفوا الشجرة قداش، وهذه غير عند قريبه للسطح تاع الدار. وانا غير صوتي شوية ريح ولا كاش نو ولا ثلج يبدا يطيح على كما نقولوا حنايا بالعربية تاعنا الضاله. وهنا تخسر لنا الضاله كل خطره تصنع الواحد مع l'assurance كلشي de préférence. وهنا l'assurance كما قال لك ال Versicherung التامين، كي تكون عندك كيما هاد الاشكال كيما هكا تاع الشجر، التامين غالي بزاف تاع وحده سكنه، يقول لك parce que راه عندك هنايا خطر. ها شوف شوف من بعد. ها خرجت اوه حسبناها كسيره تاعك راهي تكسل هنايا. راكم en direct هنايا راني نصور. شوفوا راه ماشي اوه لا لا شحال راه باقي فيها شجرة. شوفوا هنايا غادي يقطع، غادي commencer دروك راه وجد روحه. دوك نشوفوا لا هذا في الماشينه. نشوفوا ها بدا نوضها. او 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 او, أو. ها هاي يجبد، ها طيح. والله غير الغصنه تاعها قداش شجرة واحدة اخرى كبيرة بزاف. هنا راني مكبرت لكم غير ال zoom باش تشوفوا التصاوير بزاف، والله بزاف تخوف هاد الشجرة. وعندكم في الليل كيكون الريح سبحان الله دير واحد الحس تخوف، كتصفر غير وحدها parce que ما بين العشاب وكل شيء عجب. شوف شوف شوف. يهبط فيها كاع. صور شوفوا الكاميرا قداش. هادو غير صغار، هادو الكبار. مليحة واه. نيشان نيشان. شوفوا دروك راه قطع حاجة 10 متر. شوفوا ما بقى والو في الشجرة، راه قريبه يوصل le bout تاعها القمه كما نقولوا حنا. بقى هاد الجنب منا les côtés بصباعي. شوفوا كي راني نكبر الكاميرا، هذا انا مكبرت لكم التصاوير. بقى هاد ال côté منا وشوية من الفوق. ايه من بعد نزيد نكمل لكم النهاية ان شاء الله كي يكمل الاغصان تاعها كاع. شوفوا هنا شحال راه قلعنا. شوفوا الارض، شوف شوف هذه كبير كبير. Do it. Zweimal. Zwei? Genau. Was? Die ist müde. Weißt du? Ja. Er hatte mehr Angst wie sonst. Ja. Und das bewegt von unten, das ist auch gefährlich hier. Wenn du den Mund gebrauchst. Jetzt, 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 jetzt. Woo! Woo! Sehr gut. Sehr. Ah. Und hast du live aufgenommen oder? Ja, habe ich live aufgenommen. Ja. Wa Gleich rein. Ey, ich steig hier gleich. Ey. Name? Janis. Jan. SCH? Ja, Jan. Janis S. هذه هي الحبابات، نخليكم مع الفيديو. شا بغيت نقول لكم، عذبتنا هاد الشجرة، طولنا معاها من صبحة ربي حتى الحشيه، الراجل تعب معاها بزاف. نخليكم ونتمنى الفيديو راه نال اعجابكم. تابعونا ان شاء الله في الفيديوهات القادمة، ونستاهلوا لايكات من عندكم باش تشجعونا وتشجعوا الراجل وتحفزوه، لانه فرح اللي راه قطعها وكملها، كانت عبء كبير علينا. شوفوا شحال عالية على الدار، فيها 30 متر، يعني كانت طيح راهي السكنة طيحها لك كاع، حتى علينا والجار تاعنا اللي حدانا كان يقولنا شحال من عام كنت نخاف منها. مع السكنة هذه اللي شريناها كانت مهجورة والشجرة كانوا سامحين فيها، كبرت قداش ولات كما راكم تشوفوا. نخليكم ونقول لكم بسلامه حتى الفيديو المقبل. سلامه.